ትንቢት ሆሴዕ إذا مصحف تنبيت هوسع زجمر بسر تهاجر كاب እግዚአብሔር مرحقة እግዚአብሔር مرعخ جبر سبيت كأتو إلو بزعززو يزجمر نبي هوسع كاب እግዚአብሔር زتقبله ملأختي نمتحللاف ناي هوسع بيتسب كم أبنت تتقيم إيو زغلت إذا ما نتاولد ننزرنا زنبرا نغمير قوال دبيلايم نخطوا إيو عزيزو كاب آدم ما سلست قلعو كم زولده نفس وكف كمت زلو كفو نجار فردي نخرئي كم سالة زغلغل سمات كم زهابهم نرئي نبي هوسع مس غمير زنبرو ركب እግዚአብሔር مس إسرائيل زنبرو ركب ينتصاصر تنقلعو زي امنتن اديهم كاب غزا اكتوصوم تنغيروا كمز انتخونو كا اتزخونه بزي ملايا نصا ختكون زي كونس تحدثو نختركب ينيرو نبت نبي دحر مئتوا تفليا خيدا اكا انت امنزرت حجون مليسو كف قراي تعزيزو إذا كله بسألاوي أجلالتها إسرائيل نجزابير بمحداك مسناي بالتجنا من جرا زقصرتوناي كان أناويان أمالت من زرا يزري يكون مبر إجزابير تيك الكيدان زنبرو هزبو زنبرو فقري قارتسن كم تواسي إن غمير مليسو كم زوسدا إجزابير نهزبو مليسو نابرؤسو مليسو وإيو إذا نبي هوسع مصحف ناي فقر تاريخ إيو إذا ما قنعن زحزنن كمون حقن إيو ناي እግዚአብሔር ፍቅርን ህዝቡ ከምኡን እግዚአብሔር አልኪዳኑ ኡሙን ንኺዳኑ ዘይሰብር ሐቀኛ እዩ ነገር ግን እስራኤል ልክ ከም ግሜር ሰበይት ሆሴዕ እያ ንሳ ድማ አመንዝራን ዘይእምንትን ምዃና እዩ ዝተጻሕፈሉ ዕላማ ትንቢት ሆሴዕ ነቲ ኃጢአተኛ ህዝቢ ናይ እግዚአብሔር ፍቅሪ ከመይ ምዃኑ ንኸብርህ ወይ ንኽገልጽ ተጻሒፉ እቲ ቀንዲ ቃል ኣብ መጽሓፍ ትንቢት ሆሴዕ ምዕራፍ 3 ቁጥሪ 1 ዘሎ ኮይኑ እግዚአብሔር ካ መሊስካ ኪድ እሞ ከምቲ እግዚአብሔር ነቶም ናብ ካልኦት አማልክት ዝምለሱን ቅጫ ዘቢብ ዝፈትውን ደቂ እስራኤል ዘፍቀሮም ፈታዊኣ ዝፈተዋ አመንዝራ ሰበይት ፍቶ በለኒ እዚ መጽሐፍ ትንቢት ሆሴዕ እንተ አንቢብናዮ ኮይና ናይዚ ነቢ ብፍቃድ ርእሱ ንኣምላኹን ጎይታኡን ዘግዘአ ምዃኑ ኢና ንርኢ ከምኡውን ንሕና ነቲ ዘፍቀረናን ህይወቱ በጃና ዝሃበ አምላኽ እሙናት ክንኮነሉ نقال كيدان دما حقنياتات كنكون يغبانا ايو ازز رانايو دحر بايتا ناي تنبيت هوسع كوينو معراف حاده قصري حاده بزمن اتم نغستات يهودا اوزيان ياتامن احازن حزقياسن بزمن اتنغوس اسرائيل يربعام ودي اسن هوسع ودي بئر زمصق قال እግዚአብሔር ازيو سبيت هوسع دقون قصر خلته እግዚአብሔር بهوسع كزارب مسجمره እግዚአብሔር نهوسع تهاجر كاب እግዚአብሔር رحقا عبي منزرنات منزر الله امو كيد ولد منزرنا زلوا سبيتي منزرنا اعتو بلو كده امو نغمير قال دبلايم اعتوا نسخا تنست ودون ولدتلو እግዚአብሔር ድማ ድሕሪ ቁሩብ ግዜ ንደም ይዝራኤል ኣብ ልዕሊ ቤት ይሁ ከውርዶ መንግስት ቤት እስራኤል ከኣ ከጥፋ እየ በታማዓልትቲኣ ድማ ንቀስት እስራኤል ቀብለስ ይዝራኤል ክሰባብሮ እየ እሞ ስሙ ይዝራኤል ኢልካ ስሙ ይበሎ ከም በሐድሽ ከኣ ተነሰት ጓል ድማ ወለደት በሎውን ድሕሪ ዚ ንቤት እስራኤል يقرأ إلى كتو أيكم حرمن إيمو سما لرحمة إلكا سميا نبيت يهودا جنا كم حرم إيه بجزابير أملاهم إيه زدحنهم إمبر بقصتن بسيفن بوجن بفراسن بفرسن ياتنسي أيدحنهم من إيه نلو رحمة طب مس أحد جتا تنست ودخ أولدت بجزابير دما نسخاتكم حزبي أيكم كمن أنا وناتكم أيكم خونن إيه إمو سمو لعمي إلكا سميا بلو إسرائيل كتحدث إياه قطري عسرته جناخ فقدي دك إسرائيل كم تغسفرن كفقدن زي كالحص بحري كخون إيو أبتهزبي أيكونكم من اتبهللو سفرة خاء نسخاتكم دك هياو أملخ إيكم كبلوهم إيام
معلتي إزرائيل عباي إيامو دك يهودان دك إسرائيلن حبيرون كأكبون نرأسهم حدا حلقة خقبرو كابتها قرون كوتس إيوم تنبيت هوسي معراف كلته قصري حدا نحواتكم عمي نعهاتكم كا رحاما بولو تلمت جميرن كحدت إسرائيل قصري كلته أديهم سبيتا أيكونتن أنون سبعا أيكونكن أمو مسعى تخاطعو منزرنا كاب قطع زموتا كاب منقود أطباتا توتص انت زي كونس قفيفة كم تولدت الله معلتي ترايا كم برا كم مدر بدا كقبرا كم نقوط مدري كم برا بتسمعون كقاتلا إيه دك آدما دك منزرنا يوم مو أيكم حرامن إيه أديوم منزيرا إيامو تازت أنا ستم نورت ددحرتم إنجراين ماين سمرين لحسن تاتعين زيتين مستين زهبوني فتوتي كخير إيه إلى إيامو سلازي إنه نقودناخي بأشوخ كحاطرهم مقدتاتاخ كي تركبوس بقصري كقصرا إيه ددحري فتوتا كقوي قناخي أيكتركبو من كداليوم قناخي أيكتركبو من إيه الشعون الساعة كابلومي الشعو يحشنن يرئيمو كخيد نبتي قدامي سبعي كملس إيه كتب الإيه نسا سرناين وينن زيتن أنا كم زهب كوا اتي نبعال زقبرو برورن ورقن كم زبزح الله أي فلتتن سلازي نسرناي بجزيو نويني كا بورحاتو مليسة كوسده نتي ارقانا اتخدنلو سامرين لحسن تاتعين دما كمن زعائيه حجخا أبكر معيني فتوتا حفرتا قلعائيه حدوكا كاب إيدي زدحنا يلبون كل حقوسان بعالاتان سرق ورحان سنابتان كل عبيت بعالاتان كتفئيه نتفتوتي زهابوني دموزي إذي إيزوالتو تخلوينان أمبلسان قبرسو دوركا كغورئي أراويت مررون كبالعو إيه بمقنيات اتن بعالات زعاتنتلن معالتات كقطعائيه بقلبيتان بسلماتان كقايت ددحري فتوتاون تسعب نبرت ناي جنارة ساعتني يبل اجزي نهزبو زلو فقري قطري 14 سلازي انه انا كحبابلا نبرخا وسدان لبخا اخزارب ايه كابو اتخلتوينا لس اكوركا كمت دقه تسفا كهبايه ابو كمت بمعالتات نسنتا كمتي بتا كاب هاجر قبط زوطت الله معالتي كتزمر ايه قطري 16 بتا معالتي اكخون اي بالاجزابيهر سبعي الكي كتصوعني يخي دحر الزخاء بعلي الكي اي كتصوعنن اخي انا دما سم بعلات كاب افا كوتي دحر الزخاء سمم اي كذكرن ايو بتا معالتي مس اراويت مرورن مس عواف سماين مس لممتا مدرن كيدان كاتولم ايه قستن سيفن وجن كابتا هاجر كسوابرو بدحان ون كمبروم ايه نزل عالم ناي كحصيك ايه بصدقن بفردن بسهلن بمحرتن ناي كحصيك ايه بأمنتك أنا أي كحصيك نسخون نجزي أبير كتفلتيو إخي قصر إسران حدن بتام علتتي أدما كخون إيو يبل جزي أبير أنا خملس إيه نسماي كمل سلو نسخان مدري كمل سلا إيو مدرد ما نسرناين وين زيتن كتمل سلو إيه أزون إسرائيل كمل سلو إيو أبزا مدرزي أدما ناي كزر إيه نلو رحمة خا كمحرا إيه نلو عمي دما نسخا هزبي إخا كبلو إيه نسون أملاخي كبلن إيو تنبيت هوسي معراف سلسته هوسي إن أمنزرا سبيتن قطري حاده እግዚአብሔርካ መልስካ ኪድ እሞ ከምቲ እግዚአብሔር ነቶም ናብ ካልኦት አማልክት ዝምለሱን ቅጫ ዘቢብ ዝፈቱን ደቂ እስራኤል ዘፍቀሮም ፈታዊያ ዝፈትዋ አመንዝራ ሰበይቲ ፍቶ በለኒ ቁጽር 2 አነኻ በ15 ሲቃል ብሩርን በሆመር ስገምን ብለተኽ ስገምን ንኣይ ዓደክዋ ብዙሕ መዓልታት ተጸበይኒ ኣይተመንዝሪ ንኻልእ ሰብኣይ ኣይትኹኒ ኣነውን ከምኡ ክገብረልኪ እየ በልክዋ
ደቂ እስራኤል ብዘይ ንጉስን ብዘይ ሓለቃን ብዘይ መስዋዕትን ብዘይ ምስልን ብዘይ ኤፎድን ተራፊምን ብዙሕ መዓልታት ክቕመጡ እዮም። ድሓር ደቂ እስራኤል ንእግዚአብሔር ኣምላኾምን ንዳዊት ንጉሶምን ክደልዩ ክምለሱ በተን ዳሕረወት መዓልታት ብፍርሃት ናብ እግዚአብሔር ናብ ሳህሉን ክመጹ እዮም። ትንቢት ሆሴዕ ምዕራፍ 4 እስራኤል ብእግዚአብሔር ከም ዝተወቕሰት ቁጽሪ 1 ኣቶም ደቂ እስራኤል ቃል እግዚአብሔር ስምዑ ሓቅን ሳህልን ፍልጠት ኣምላኽን ኣብቲ ሃገር የልቦን እሞ እግዚአብሔር ምስቶም ኣብቲ ሃገር ዝነብሩ ዘለዉ ነገር ኣለዎ። መርገምን ሓሶትን ቅትለትን ስርቅን ምንዝርናን ገነነ ደም ንደም ተጸናበረ። ስለዚ እቲ ሃገር ክትሓዝን እቶም ኣብኣ ዝነብሩ ኩላቶም ምስ ኣራዊት መሮርን ኣዕዋፍ ሰማይን ክሕለሉ ዓሳ ባሕርን ክውድኡ እዮም። ካህናት ብእግዚአብሔር ከም ዝተወቕሱ ቁጽሪ 4 ሕዝብኻ ከምቲ ምስ ካህን ዝካታዕ እዩ። እምበኣርሲ ሓደ እኳ ኣይካታዕ ሓደ እኳ ኣይግናሕ። ንስኻ ብመዓልቲ ክትወድቕ ኢኻ፣ እቲ ነቢይ ከኣ ምስኻ ብለይቲ ክወድቕ እዩ። ኣነ እውን ነዲኻ ከድምስሳ እየ። ሕዝበይ ሰኣን ፍልጠት ይጠፍእ። ፍልጠት ስለ ዝኣበኻ ኣነ ድማ ካህን ከይትኾነኒ ከኣቤካ እየ። ሕጊ ኣምላኽካ ስለ ዝረሳዕኻ ኣነ ኸኣ ንደቅኻ ክርስዖም እየ። ቁጽሪ 7 ብመጠን እቲ ምብዝሖም ከምኡ ኣብዚሖም በደሉኒ። ኣነ ንኽብረቶም ናብ ነውሪ ክልውጦ እየ። ሓጢኣት ሕዝበይ ይቕለቡ፣ ልቦም ድማ ናብ ኣበሶኦም የድህብ ኣሎ። እቲ ካህን ከኣ ከምቲ ሕዝቢ ክኸውን እዩ። ኣነ ድማ ብሰሪ ኣካይዶኦም ክቐጽሖም ግብሮም እውን ክመልሰሎም እየ። ንእግዚአብሔር ምስ ዓብ ሓዲጎም እዮም እሞ ይበልዑ ኣይጸግቡን ከኣ ይምንዝሩ ኣይበዝሖም ድማ። ኣምልኾ ጣዖት ብእግዚአብሔር ፍንፍን እዩ። ቁጽሪ 11 ምንዝርናን ወይንን ኩልዕ ወይንን ኣእምሮ የጥፍእ። መንፈስ ምንዝርና ኣስሒትዎም ካብ ኣምላኾም ርሒቖም መንዚሮም እዮም እሞ ሕዝበይ ነቲ ዕንጨይቲ ይሓትት በትሩውን ይነግሮ። ኣብ ርእሲ ኣኽራን ይስውኡ፣ ኣብ ልዕሊ ኵርባታት ከኣ ኣብ ትሕቲ ኣውሕን ስየን ጽሕድን ጽላሎም ጽቡቕ እዩ እሞ ይዓጥኑ። ስለዚ ኣዋልድኩም ይምንዝራ፣ መርዓኹም ድማ ይዝምዋ። ንሳቶም ከኣ ምስ ኣመናዝር የግልሱ፣ ምስ ዘመውቲ ኣንስቲውን ይስውኡ ኣለዉ እሞ ኣዋልድኩም ምስ ኣመንዘራ መራዕኹም እውን ምስ ዘመዋ ኣነ ኣይክቐጽዕንን እየ። ኣእምሮ ዘይብሉ ሕዝብስ ክወድቕ እዩ። ቁጽሪ 15 ኣታ እስራኤል ንስኻ እንተ መንዘርካ ይሁዳ ኣይበድል፣ ናብ ጊልጋል ኣይትእተዉ፣ ናብ ቤት ኣዊን ድማ ኣይትውፁ። ሕያው እግዚአብሔር ኢልኩም ከኣ ኣይትምሓሉ። እስራኤል ከም ሕንግድ ኣርሒ ሓንጊዱ እዩ እሞ ሕጂ እግዚአብሔር ከም ዕየት ኣብ ገፊሕ ቦታ ክጓስዮ እዩ። ኤፍሬም ምስ ጣዖታት ሓቢሩ እዩ ሕደጎ። ስኽራኖም ይገድድ ኣሎ፣ ምንዝርና የብዝሑ፣ ሓላቑኡ ኣዝዮም ነውሪ ይፈትዉ ኣለዉ። ነፍሱ ብኽናፉ የኣስራ፣ ነሳቶም እውን ብመስዋዕቶም ክሓንኩ እዮም። ትንቢት ሆሴዕ ምዕራፍ 5 ቁጽሪ 1 ኣብ ምጽጳ መፈንጥራ ኣብ ታቦር ከኣ እተዘርግሐት መርበብ ስለ ዝኾንኩም ፍርዲ ኣባኻትኩም እዩ እሞ ኣቱም ካህናት እዚ ስምዑ። ኣቱም ቤት እስራኤል ኣድህቡ፣ ኣቱም ቤት ንጉሥ ጽንበሉ። እቶም ዓለወኛታት ኣብዚሖም ይሓርዱ፣ ኣነ ግና ነዚኣቶም ኩሎም ክቐጽዖም እየ። ኣታ ኤፍሬም ንስኻ ሕጂ መንዚርካ እስራኤል ድማ ረኺሱ እዩ እሞ ኣነ ንኤፍሬም እፈልጦየ፣ እስራኤል እውን ኣይተሰወረንን። ሆሴዕ ብዛዕባ ኣምልኾ ጣዖት ዝሃቦ ስምዕታ ቁጽሪ 4 መንፈስ ምንዝርና ኣብ ውሽጦም ኣሎ፣ ንእግዚአብሔርካ ኣይፈልጥዎን እዮም እሞ ናብ ኣምላኾም ከይመለሱስ ግብሮም ይኸልኦም። ትዕቢት እስራኤል ኣብ ገጹ ይምስክር፣ እስራኤልን ኤፍሬምን ከኣ ብኣበሶኦም ይወድቁ፣ ይሁዳውን ምስኦም ይወድቕ። ኣባጊዖምን ከብቶምን ሒዞም ንእግዚአብሔር ክደልይዎ ይኸዱ፣ ግና ከኣ ኣይረኽብዎን። ንሱስ ካብኦም ርሒቑ እዩ። ደቓላታት ደቂ ስለ ዝወለዱ ንእግዚአብሔር ጠለሙ፣ ሕጂ ድማ ስርቂ ወርሒ ምስ ርስቶም ክውሕጦም እዩ። ኣብ መንጎ ይሁዳን እስራኤልን ዝነበረ ውግእ ቁጽሪ 8 ኣብ ጊብዓ ቀርኒ ኣብ ራማ ኸኣ መለኸት ነፍሑ፣ ናብ ቤት ኣዊን ድማ ኣታ ብንያም ኣብ ድሕሬኻ ኢልኩም ኣእውዩ። ኤፍሬም ብመዓልቲ ቅጽዓት ህባድም እዩ። ኣነ ኣብ ነገድ እስራኤል ርግጽ ነገር ኣፍለጥኩ።
حلقو يهودا كمتم دبز دفقو إيوم قطعي أبل عليهم كم ماي كخوعيه إفريم ددحري تأزاز مخات فتي إيومو قفع بفردي خاو تسعيو سلازي أنا إفريم كم نقزن بيت يهودا خا كم قنقنا إيه إفريم حمامو يهودا خا قسلو مسرعايو إفريم ناب أسر كده ناب نقص يارب دمال أخي كناخا كتعيكم أي كالون كاقسلكم كا أي كحويكم من إيو أنا إفريم كم أنبسا نبيت يهودا خا كم شدن أنبسا كخونم إيه أنا زريفة كخيد إيه كوسد إيه زدحن دمايلون بدلهم كسعز فلتو قصي كا كسعز دليو أنا كخيد نبوتايون كملس إيه مسببهم أنجيهم كدليني إيوم تنبيت هوسي معرف شدشته حق زي بلو تعصى قطري حدا نسو قدده كتعينا خايو نسو وقعه كزنننا دما يمو نعناينا بእግዚአብሔር نملس دحر خلت معلتي هياوان كغبرنا ايو بسال سيت معلتخا دو كبلنا ايو اقدميون بهيوت نبر إنا نእግዚአብሔር نفلطو كنفلطو دما نسعبو موصاو كم وقحتا رغصيو نسو كم زناب كم تنمدر زطلل زناب صبحت نابانا خمصيو قطري 4 او إفريم انتاي كغبركاي او يهودا انتاي كغبركاي سنايكم كم دبنا بجحات كمتي انجيوز طف اوليو سلازي بنبيات قرصكم بقال افي قتلكم فردخا دما كم برهان يوت انس محرت يزفتو مسوات ايكونن كاب زحرر مسوات دما فلطت املاخ فتو قطر 7 نساتم جنا كم ادم كيدان افرسو بزون طلموني جلعاد بدم التعسد كتما بسنياتات إيا كمتي كترتي نسب زدبيلو كمدماتم أخيبا كهانات أم مقدي سيكم يقتلو هو حسم يقبرو أبيت إسرائيل زسكح نقر ريخو منزرنا إفريم أبو إيو إسرائيل كارخسه نمركو هزبي مسملسكو أتا يهودا نعخد ما قوئي تداليل كالو تنبيت هوسي معرف 7 قطري 1 حسوت يزوترو سراقي يأتو صفرا كترت دما أوصاي يخطرو اللهمو نإسرائيل كحويوم مسدلخو شعو أبسا إفريمن حسم سماريان تقلصة أنا نقول كيوم كم ذكرو بلبهم أيبلون حج قبرم يخبهم أبكلمي قصي كا اللو أبيت منقست زتقبره علوة قطر 3 ننقص بكم نمسافنتي دما بحصتهم يحقصهم اللو كلاتهم زموتي إيوم كم تسنكات زرسنو اتون إيوم نسو اتبيحو كابتي زقمطعو كسع زبكع مؤسقاس يحدك بمعالتي نقصنا اتو مسافنتي برسني وين نرقصهم أحممو مستملاقصتي إدو زرقحي بتون كلهم نلبهم كم اتون عدالو سنكاتي ملوء ليتي يدكس نقوخا اتون هالهال كم زبل حوي يندد كلاتهم كم اتون يرسنو نفرادهم كا يوحطوهم كلهم نقستاتهم ودقو كباتاتهم حدوكا زتصوعني يلون إسرائيل كالوت حاجراتن قطري 8 إفريم مسزبتاتي تصنابر اللو إفريم زي تقمت ألقجايو حيلو أغايس يبلعو نسون أيفلطون شبت تنزحو نسون أيفلطون تعبيت إسرائيل أبقصو يمسكر كناخنا بإግዚአብሔር أملاكم أيملسون بزو كلون أيدليون إفريم كم لب زي باللان عشان رقبي خواني نساتهم نقبسي يصوعو ناب أسر يخدو خلو مرببي كزرقحلهم كم أعواف السماي كوردهم كم تي أم حبرهم التنقره قطعهم إيه قطر 13 كاباي حديمهم إيامهم ويلهم بديلهم من إيامهم طفات قبل عليهم يخون أنس مدحنكوهم نساتهم قنا حصوت تزاربوا لي أمدك أسهم كوينهم يبخيو اللو انبر بلبهم نباي أيدهيون نابسرناين ناوينن يقبو ناي انك علوني أنا قصصكوهم قلصمهم كأبرتاخو نساتهم قنا أكي حسبوا لي اللو نساتهم يملسو اللو نابتلعود قنا يكونن كم التاللي كاستي خونو مسافنتهم بسر كرها لسانهم بسيفي كودقو يوم إذا أبها قرقبتي ملاقتي كخونهم إيو
ትንቢት ሆሴዕ ምዕራፍ 8 ቁጽሪ 1 መለኸት ኣብ ኣፍካ ግበር ኪዳነይ ኣፍሪሶም ሕገይካ ግሂሶም እዮም እሞ ከም ንስሪ ኣብ ልዕሊ ቤት እግዚኣብሔር ክወርድ እዩ ንሳቶም ኣምላኸይ ንሕና እስራኤል ንፈልጠካ ኢና እናበሉ ናባይ ክእውዩ እዮም እስራኤልስ ንሰናይ ደርበዮ ጸላኢ ክሰጎ እዩ ነገስታት አንገሱ ግናኸ በኣይ ኣይኮነን መሳፍንቲ ገበሩ ኣነ እውን ኣይፈለጥኩን ምንቲ ክጠፍኡስ ብብሩሮምን ብወርቆምን ንርእሶም ጣዖታት ገበሩ እስራኤል ንጣዖት ብምምላኾም ተወቕሱ ቁጽሪ 5 ወሰማርያ ብተይካ ደርበየካ ቁጣዓይ ኣብ ልዕሊኦም ነደደ ክሳዕ መዓዝ እዮም ክጸርዩ ዘይከኣሎም እዚ ከዓ ካብ እስራኤል እዩ ንሱ ኣምላኽ ኣይኮነን ሓደ ዓያይ ዝገበሮ እዩ ብተይ ሰማርያ ክሳበር እዩ ንፋስ ይዘርኡ ኣለዉ ህበቡላ ክዓጽዱ እዮም ቃንጫ የብሉን እቲ ብቋልያ ሓርጫ የውፅን እንተ ኣውፅየ እኳ ጓኖት ምወሓጥዎ ቁጽሪ 8 እስራኤል ተዋሕጠ ሕጂ ኣብ ማእከል ኣሕዛብ ባህ ከም ዘየብል ኣቕሓ ኾኑ ከምቲ ንበይኑ ዝነብር ኣድጊ ክደን ናብ ኣሰር ወፂኦም ኣለዉ ኤፍሬም ብህያብ ፍተውቲ ገበረ ንህዝብታት እኳ ህያብ እንተሃቡ ኣነ ሎሚን ክእክቦም እየ ብጾር እቲ ንጉስ መሳፍንቲ ከዓ መውሓድ ክጅምሩ እዮም ኤፍሬም ሓጢኣት ንምግባር መስዋዕታት ኣብዚሑ እዩ እሞ እቲ መስዋዕታት ድማ ንሓጢኣት ኮኖ ኣእላፋት ሕገይ እኳ እንተጽሓፍ ኩሎም ጓና ኮይኑ እዩ ዝቝጸር መስዋዕተይ የቕርቡ ስጋ ይስውኡ እሞ ይበልዕዎ እግዚአብሔር ግና ኣይቅበሎምን ሕጂ ንኣበሶም ክዝክሮ ንሓጢኣቶም ከዓ ክቖጽዑ እዩ ንሳቶም ናብ ግብፂ ክምለሱ እዮም እስራኤል ንፈጣሪኡ ረስዖ ኣዳራሻት ሓነጸ ይሁዳ ከዓ እተዓርደ ከተማታት ኣብዝሐ ኣነ ግና ናብ ከተማታቱ ሓዊ ክሰድድ እየ ንሱ ንግንብታቱ ሞኽ ከብሎ እዩ ትንቢት ሆሴዕ ምዕራፍ 9 መቕጻዕቲ ህዝቢ እስራኤል ቁጽሪ 1 ወእስራኤል ንኣምላኽካ ሓዲግካ መንዚርካ ኣብ ኩሉ ዓውዲ ስርናይ ዋጋ መንዝርና ፈቲኻ ኢኻ እሞ ከም ህዝብታት ክሳዕ እልልታ ኣይተሓጐስ ዓውድን መጽመቕ ወይንን ኣይቅልቦምን ኩልዕ ወይን ከዓ ይጠልሞም ንሳቶም ኣብ ሃገር እግዚኣብሔር ኣይነብሩን ኤፍሬምሲ ናብ ግብፂ ደኣ ይምለስ ኣብ ኣሶር ድማ ርኹስ ብልዒ ይበልዑ ንእግዚኣብሔር ወይኒ ኣየፍሰሱን መስዋዕቲ ሕርዶም ከዓ ባህ ኣየብሎን ናታቶም እንጌራ ሓዘን ይኾኖም ካብኡ ዝበልዕ ዘበለ ኩሉውን ይረክስ እንጌርኦም ንርእሶም እዩ እሞ ናብ ቤት እግዚኣብሔር ኣይኣቱን እነሆ ንሳቶም ብሰሪ ምዕናው ከዱ ግብፂ ትእክቦም ሞፍ ድማ ትቐብሮም ነቲ ክቡር ብሩሮም ተኸርባ ይወርሶ ኣብ ድንኳናቶም ከዓ እሾኽ እዩ እሞ ብመዓልቲ ዓብዪ በዓልን ብመዓልቲ በዓል እግዚኣብሔርን እንታይ ክትገብሩ ኢኹም ቁጽሪ 7 መዓልታት ቅጽዓት መጻእ መዓልታት ፍዳ መጻእ እስራኤል ይፈልጦዩ ብብዝሒ ኣበሳኻን ብዕቤት ጽልእን ነቢይ ዓሸወ እቲ መንፈስ ዘለዎ ሰብ ዓበደ ሓላው ኤፍሬም ምስ ኣምላኸይ ነበረ ነቲ ነቢይ ኣብ ኩሉ መገዱ መፈንጥራ ኣዕዋፍ ይረኽቦ ኣብ ቤት ኣምላኹ ጽልኢ ኣሎ ከምቲ ብመዓልታት ጊብዓ ዝኾነ ኣዕሚቖም ተበላሸው ንሱ ኣበስኦም ይዝክር ሓጢኣቶም ከዓ ይቐጽዕ ሓጢኣት እስራኤል ሳዕቤኑን ቁጽሪ 10 ኣነ ንእስራኤል ኣብ በረኻ ከም ዘሎ ፍረ ወይኒ ረኸብክዎ ነቦታትኩም ከምቲ ኣብ እትብኰር ኦም በለስ ዘሎ ቀዳማይ ፍረ ርኢኽዎም ንሳቶም ናብ በዓል ጲዖር ኣተው ንነውሪ ከዓ ተፈልዩ ከምቲ ዝፈተውዎ ድማ ፍንፉናት ኮኑ ክብረት ኤፍሬም ከም ዑፍ ክነፍር እዩ ድሕርዚ ሕርስን ድቅን ጥንስን የብሎምን ደቆም እንታይ ኣዕበዩ ድማ ሓደ ሰብ እኳ ከይተርፎም ውሉድ ዘይብሎም ክገብሮም እየ እወ ኣነ ኻባታቶም ምዝርሕቕ ወይሎኦም ኤፍሬም ከምታ ኣብ ጽቡቕ ቦታ እተተኽለት ጢሮስ ኮይኑ ርኢኽዎ ግናኸ ኤፍሬምሲ ንደቁ ናብ ቀታሊ የውጾም ወእግዚኣብሔር ሃቦም እንታይ ክትቦም ውሉድ ዘይወልድ ማሕፀንን ንጹፍ ጡቡን ሃቦም ኩሉ ክፍኣቶም ኣብ ጊልጋል እዩ ኣነ ኣብኡ ጸላእኽዎ ብሰሪ ክፍኣት ግብሮም ከዓ ካብ ቤተይ እሰጎም ድሕርዚ ኣየፍቅሮምን እየ ኩሎም መሳፍንቶም ዓለውኛታት እዮም ኤፍሬም ተወቕዐ ስሮም ነቐጸት ፍረ ኣይፈሪን እንተ ወለዱ እኳ ነቲ ፍቑር ፍረ ከርሶም ክቐትሎ እየ ስለ ዘይሰምዕዎ ኣምላኸይ ይድርብዮም ንሳቶም እውን ኣብ ማእከል ኣሕዛብ ኮብለልቲ ይኾኑ ትንቢት ሆሴዕ ምዕራፍ 10 ፍርዲ እግዚኣብሔር ኣብ ልዕሊ ጣዖት እስራኤል ቁጽሪ 1
እስራኤል ብዙሕ ዝጨናፍሩን ብዙሕ ፍረ ዝፈርን ወይኒ እዩ ከም መጠን ምብዛሕ ፍሬኡ መስዋዕታት ኣብዝሐ ከም መጠን ምጽባቕ ሃገሩ ሓወልትታት አጸበቐ ልቦም ተመቕለ ሕጂ ገበነኛታት ኮይኖም ተረኽቡ ንሱ ንመስዋዕታቶም ይሰባብሮ ንሓወልትታቶም ከኣ ሓሸምሸም የብሎ እረ ሕጅስ ንእግዚአብሔር ኣይፈርሃናዮን እሞ ንጉስ የብልናን ንጉስከ እንታይ ክገብረልና እዩ ይብሉ ዘረባ ይዛረቡ ብሓሶት ይምሕሉ ኪዳን ይኣቱ ስለዚ ፍርዲ ከም መርዛም ሳዕሪ ኣብ ነግሒ ግራት ይበቁል እቶም ኣብ ሰማርያ ዝነብሩ ስለቲ ብተይ ቤት ኣዊን ይፈርሁ ክብረቱ ካብኡ ስለ ዝኸደ እቲ ህዝቢ ንኡኡ ይሓዝነሉ እቶም ካህናት ጣዖታቱ ድማ ሰሊኡ የንቀጥቅጡ ንሱ እኳ ንንጉስ ያሬብ ክወሃብሲ ናብ ኣሶር ይውሰድ ኤፍሬም ይሓፍር እስራኤል ከኣ ብምኽሩ ይሓንኽ ሰማርያ ምስ ንጉሳ ከም ዓፍራ ኣብ ልዕሊ ማይ ትጠፍእ እቲ በረኽቲ ቦታ ኣዊን ሓጢአት እስራኤልውን ይጠፍእ ኣብ ልዕሊ መስዊኦም እሾኹን ተኾርባን ይበቁል ንሳቶም ከኣ ነኽራን ክደኑና ንኹርባታት ድማ ውደቑና ይብልዎም ፍርዲ እግዚአብሔር ኣብ ልዕሊ እስራኤል ቁጽሪ 9 ወእስራኤል ካብ መዓልታት ጊብዓ ጀሚርካ ሓጢአት ገበርካ ንሳቶም ኣብኡ ቆሙ እቲ ኣብ ደቂ ኣበሳ ዝኾነ ውግእ ኣብ ጊብዓ ኣይረኽቦምን እዩ ከም ፍኣደይ ከቐጽዖም እየ ኣብ ትኽልተ ሓጢአቶም ምስተኣስሩ ህዝብታት ንጉድኣቶም ክእከቡ እዮም ኤፍሬም መኼዳ ዘለመደት እሞ መኼዳ እትፈቱ ኣርሒ እዩ ኣነ ግና በቲ ጽቡቕ ክሳዳ ሓለፍኩ ንኤፍሬም ክጸምዶ እየ ይሁዳ ክሓርስ ያዕቆብውን ክጉልጉል እዩ ቁጽሪ 12 ንሱ ክሳዕ ዝመጽእ ጽድቂ ከዓ ክሳዕ ዘዘንበልኩምሲ ንእግዚአብሔር እትደልዩሉ ጊዜ እዩ እሞ ንኣኻትኩም ብጽድቂ ዝርኡ ከም መጠን ምሕረቱኻ ዕጸዱ ሓዲስ ጽግኡውን ጽግኡ ንስኻ ብመገድኻ ብብዝሒ ጀጋኑኻ ተኣሚንካ ኢኻ እሞ ረሲእነት ሓረስኩም ኣበሳ ዓጸድኩም ፍረ ሓሶት በላዕኹም ከምቲ ብመዓልቲ ውግእ እታ ኣደ ምስ ደቃ ክትጭፍለቕ ከላ ሳልማን ንቤት ኣርቢኤል ዘጥፍኣ ኣብ ማእከል ህዝብኻ ታዕታዕ ክልዓል ኩሉ ዕርድታትካውን ክፈርስ እዩ ብሰርሕ ሰም ክፍኣትኩም ቤትኤል ከምኡ ይገብርኹም ምድሪ ክወግሕ ከሎ ድማ ንጉስ እስራኤል ጥራስ ይጠፍእ ትንቢት ሆሴዕ ምዕራፍ 11 ቁጽሪ 1 ንእስራኤል ሕፃን ከሎ ኣፍቀርክዎ ንወደይ ካብ ግብፂ ጸዋዕኽዎ ብመጠን እቲ ዝጸውዕዎም ካብ ገጾም ረሓቑ ንበዓሊም ዝሰውኡ ንጣዖታት ከኣዕጠኑ ኣነ ንኤፍሬም ኣታተኽዎ ብቕልጽመይ ሓቐፍክዎ ግናኸ ኣነ ከም ዘሕወኽዎም ኣይፈለጡን ኣነ ብገመድ ሰብ ብማእሰር ፍቕሪ ሰሓብክዎም ከምቲ ካብ መንጋጎም ኣርዑ ዘልዕል ኮንክዎም ብልዕውን ኣረብኩሎም ናብ ሃገር ግብፂ ኣይምለስን ግና ከም ምምላስ ስለ ዝኣበዩ ኣሰራዊ ይነግሶ ስለቲ እተማኸርዎ ምኽሮም ከኣ ሰይፊ ኣብ ከተማታቱ ከም በጥብጥ ንመሃርሃሪታቱ ድማ ክኸሞን ክውሕጦን እዩ ቁጽሪ 7 ህዝበይ ካባይ ንምኽዳዕ ልቡ ተሰቕለ ናብቲ ልዑል ጸዊዖምዎ ክነሶም ልዕል ዝብል ሓደ እኳ የልዎን ወኤፍሬም ከመይ ገይረ ክሓድገካ ወእስራኤል ከመይ ገይረ ሓሊፈ ክህበካ ከም ኣድማዶ ክገብረካ ከም ጸማይምዶኸ ከም ብረካ እየ ልበይ ኣብ ውሽጠይ ተናወፀ ኩሉ ምሕረተይ ነደደ ኣነስ ኣምላኽ እየ ሰብ ኣይኮንኩን ኣብ ማእከልካውን ቅዱስ እየ እምበር ብነድሪ ቁጣዕ ኣይመጽን እየ እሞ ሓና ነድረይ ኣይውፅን እየ ንኤፍሬም ከጥፍእ ኢለ ድማ ኣይምለስን እየ ንሱ ይጓዝም እቶም ደቂ ከዓ ካብ ምዕራብ እናንቀጥቀጡ ይመጹ እሞ ንሳቶም ደድሕሪእቲ ከም ኣንበሳ ዝጓዝም እግዚኣብሔር ይኸዱ ካብ ግብፂ ከም ዑፍ ካብ ሃገር ኣሶር ከም ርግቢ እናንቀጥቀጡ ይመጹ ኣነውን ኣብ ኣባይቶም ከምብሮም እየ ይብል እግዚኣብሔር ሓጢአት እስራኤልን ይሁዳን ቁጽሪ 12 ኤፍሬም ብሓሶት ቤት እስራኤል ከዓ ብተንኰል ከበቡኒ ይሁዳ ግና ነቲ ቅዱስ እሙን ኮይኑ ምስ ኣምላኽ ይነግስ ትንቢት ሆሴዕ ምዕራፍ 12 ቁጽሪ 1 ኤፍሬም ንፋስ ይምገብ ደድሕሪ ንፋስ ምብራቕ ከዓ ይስዕብ ኩሉ መዓልቲ ሓሶትን ዓመፃን የብዝሕ ምስ ኣሶር ኪዳን ይኣቱ ናብ ግብፂውን ዘይቲ ይወስዱ እግዚኣብሔርሲ ምስ ይሁዳውን ነገር ኣለዎ ንያዕቆብ ከዓ ከም መጠን መገዱ ክቐጽዖ ከም መጠን ግብሩ ድማ ክፈድዮ እዩ
كرسا دي خلو نحو بخور كرو حازو بمبرتعو خا مس أملاخ تقالسه مس ملأخ تقالسه أمواسن نفه بخي لمونو خا أبيت إل رخبو أبقون تزاربنا نسو እግዚአብሔር أملاخ سراويت سم ذكرتاو دما እግዚአብሔር إيو أمبارسينا بأملاكا تملس محرتن فردن حلو كل جزي بأملاكا تصفى قبر قصري شوعات كان أناو إيو أبئدو حساو ميزان الله مطواي يفتو إفرمكا أنا هبتمكو جنزبات ريخو أب كل تعري حتى أزخون أبسا إركبنن بله أنا كبهاجر قبط جميرة እግዚአብሔር أملاكاي كم تبمعال تبعال كم بحدش أبدون قنات كم بركاي ننبيات كأتزاربكو رأي دما أبزحكو بنبيات غيره مسلاتات نقركو قطر عسرت حدا جيل عد عمتسا انتقونه كنتنت تراي ايوم أب جيلقال زرابعات يسوؤو مسويتاتهم كا أب نجحي قرات كم التخمر أأمان كخون ايو يعقوب نبهاجر أرام هادم إسرائيل دما منتي سبيت تجزئه منت سبيت خا قواصخونه جناح እግዚአብሔር إسرائيل بيد نبي كاب قبص أوصو بيد نبي خا حلو إفريم أمريرو أقطعو سلزي قويتاو دمو قبل عليو كوردلو صرفون قبل عليو كمل سلو إيو تنبيت هوسي معراف 13 قطعة እግዚአብሔር قبل على إسرائيل قطري حاده إفريم مسزارب سنبادي خون نبره نسو أب إسرائيل البله نبعل بمقلقالو مسبدل قناموته حجقا إناو السخو حتى قبر اللو نساتهم نرأسهم كم مستو علم غيرهم طاوتات ببررهم بسوس مسلتات يقبر اللو كلهم عيوب الحتنياتات إيوم بزعبهم كأتم زسو سباتنتهم بتاعتي السالموهم يبلو سلازين نساتهم كم دبنا بجحات كم تي أنجيو زفف أولي كمتي كاب عود بنفاس زبتن بقبو كمتي بمسكو زوات ستكي يخونو قطري 4 كناخي أنا كاب هاجر قبط جميرة እግዚአብሔር أملاكاي بجكاي كال أملاك أي تفلتني خا بجكاي دما مدحن يلبون أنا أمدر بدا أمدر أتصام فلتقو خا بمتن مقاسي تقبو أمو لبهم تعبي سلازر السعوني أنا دما كم أنبساكم كوم كم نبري خا أم قدي أدبي اللهو كورا خورا كم زقدف وادب خويني هروك أولام نتي مشفن لبنكا أقدو أو دما كم وعرو وحطم أراويت برخاوني سلال عوام قطرة الشعاتة وإسرائيل ناين حجزكا متصراركاس تفعتكاي نجوسكا أب كلن كتماتاتكا كتنكاس أبي الله أتم بزعبهم نجوسن مسافنتن حبني زول كلم فرادو خاخه أبي الله بخوراي نجوس حبكوها بقطعي دماغ سعرائي أبسا إفريم تتأميرو حتى تنبير الله كم اتحرس سبيتي كلولاو يمطو جزي مسبصحه نملاد أيقربن إي أمو زي لبان ودي إيو قطر 14 كاب إيد سيول أدحنم كاب موت بجوم أتاموت فيراخا أبي الله أتا سيول تفعتك أبي الله تعسا كاب عينتي تحبئت أماكل أحواتو فري فري نفاس مبرق أتي كاب مدربدا زوت نفاس እግዚአብሔር يمتص عينما ياتخا ينقص وحيزتاتون ينصف عقارون كل كبر أقحون نسو يزمتو سماريا كاب أملاخ كدعاء يامو ببدلات قطع بسيفي ودكو صاناتهم يشفلقو تنسات الأنستم كا يقددا تنبيت هوسي معراف 14 هوسي إن إسرائيل ناب እግዚአብሔር كملسو كم زلمنم قطري 1 وإسرائيل بأبسخا وديكا إخامو ناب እግዚአብሔር أملاكا تملس مساخاتكم قالاتو صدو ناب እግዚአብሔር دما تملسو أمو كلها بسانا يقرب لنا سنناي كا تقبل نحناون أب كندي أروح مسوعت خنافرنا كنقربينا بلو اتي زفتام أباخا محرتي ركب إيمو أصور آيد حننان أبا أفراس أين وطحن دحرزون عيو آدونا أملخنا أيكنبلون إنا
ኩራይ ካብኡ ተመሊሱ እዩ እሞ ኣነ ንጥልመቶም ክሕዊ ኣነ ብልቢ ከፍቅሮም እየ ኣነ ንእስራኤል ከም ኣውሊ እኾኖ ንሱ ከም ዕምባባ ይዕምብብ ከም ሊባኖስ ከዓ ሰራውሩ ይሰድድ ጨናፍሩ ይዝርጋሕ ምጽባቑ ከም ኣውሊዕ ማእዛኡ ድማ ከም ሊባኖስ ይኸውን እቶም ኣብ ትሕቲ ጽላሉ ዝነብሩ ይምለሱ ብስርናይ ይብርትዑ ከም ተኽል ወይኒ ይዕምብቡ መዘከርታኡ ከም ወይኒ ሊባኖስ እዩ ወእፍሬም ደጊምከ ኣነ ምስ ጣዖታት እንታይ ኣሎኒ ኣነ ሰማዕክዎ ናብኡ ድማ ክጥምት እየ ከም ዝለምዐ ጽሕዲ እየ ፍሬኻ ኻባይ እዩ ዝመጽእ መገዲ እግዚኣብሔር ቁኑዕ እዩ ጻድቃን ይመላለስሉ መፍረስቲ ግና ኣብኡ ይወድቅ እዮም እሞ ነዚ ዘስተውዕሎስ ኣየናይ ጥበበኛ እዩ ዝፈልጦኸ ኣየናይ ለባም እዩ